بدین برسان سيراڻي جي ڳوٺ عيسي ملاح جي رھواسين پاران قبرستان تي قبضي خلاف احتجاجي ريلي ڪڍي وئي. رھواسين غلام نبي ملاح محمد عمر ملاح پٽيل جوڙيو ۽ ٻين جي اڳواڻي ۾ ايوان صاف لڳيا احتجاجي مظاهرو ڪندي داهيو ويو ته مخالفن علي محمد شاه پير علاوه شاه ٻين انهن جي قبرستان شيخ درساني جي زمين تي ڪافي سالن کان قبضو ڪري ڇڏيو آهي، جنهن تي انهن ساريون ٽماٽا پوکي ۽ گهر پڻ ٺاهيا آهن، جنهن جي اسان درخواست سيشن جج بدين ڊي سي بدين کي پٽي ڏني آهي، جنهن جي آڌار تي قبرستان جي ماپ پڻ ٿي آهي. هن چيو ته مختيارڪار نبي سولنگي عوامي آواز پاران رابطي تي ٻڌايو ته عدالتي حکمن بعد اسان قبرستان جي داخلا بي رکي ڇڏي آهي. هن چيو ته ڪنهن بي شخص کي قبرستان جي زمين تي ڪا به اڏاوت نه ڪرڻ ڏني ويندي، ان خلاف جيڪو به اڏاوت ڪندو ان خلاف ڪاروائي ڪئي ويندي. اسان سمورن اهڙن قبرستان تي نظر رکون پيا. وزٽ ڪيو عوامي آواز ميڈيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.